ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ مەخسۇس خەۋەرلەر پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك، بىز كۈندىلىك خەۋەرلەر پروگراممىمىزدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بىر ھەيئەتنىڭ 10-فېۋرال كۈنى فرانسىيەنىڭ ستراسبۇرگ شەھىرىدىكى جايلاشقان ياۋروپا پارلامېنتىغا كېلىپ، بۇ يەردىكى ياۋروپا پارلامېنت ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىلىرى بىلەن كۆرۈشكەنلىكى ۋە ئۇلار بىلەن بىر قىسىم مۇھىم ئۇچرىشىشلاردا بولغانلىقى ھەققىدە سىلەرنى خەۋەرلەندۈرگەن ئىدۇق. بۈگۈن، يەنى 12-مارت كۈنى بىز كۆرگىنىڭلاردەك ئۈچەيلەن ستراسبۇرگ شەھىرىگە يېتىپ كېلىپ، ياۋروپا پارلامېنتىدا تايلاندتىكى ئۇيغۇرلار ھەققىدە قارار لايىھىسىنىڭكى تونۇشتۇرۇلۇشىغا قاتناشتۇق. بۇ قارار لايىھىسىنىڭ تونۇشتۇرۇلۇشى ھەققىدە سىلەرنى تېخىمۇ تەپسىلىي مەلۇماتقا ئىگە قىلىش ئۈچۈن، مەن مىكروفونۇمنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمگە ئۇزاتماقچىمەن. رەھمەت. سىزمۇ دەپ ئۆتكەندىكىدەك، بۇ 2-ئاينىڭ باشلىرىدا، ھەتتا 1-ئاينىڭ ئاخىرسىدا، 2025-يىلى تايلاندتىكى تۇتۇقلۇق ئۇيغۇرلارنىڭ خىتايغا قايتۇرۇلۇش مەسىلىسى بىر خەلقئارادا، سىياسەتچىلەر ئارىسىدا، خەلقئارا مەتبۇئاتلاردا بىر غۇلغۇلا قوزغىغان. بىز شۇ ۋاقىتتا دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدىن ئەپەندىم، مۇئاۋىن رەئىسى زۇمرەتئاي ۋە باشقا دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى بىلەن شتراسبۇرگتىكى ياۋروپا پارلامېنتىغا كېلىپ، بۇ يەردىكى پارلامېنت ئەزالىرى بىلەن كۆرۈشۈپ، بۇ شۇ تايلاندتىكى ئۇيغۇرلارنى بىخەتەر ئۈچىنچى دۆلەتكە يۆتكەش ئۈچۈن ياۋروپا پارلامېنتى، ياۋروپا كومىسسىيونىنىڭ جىددىي ھەرىكەت قىلىشى ھەققىدە بىر قاتار لوببى پائالىيەتلىرىنى ئېلىپ بارغانتۇق. ئەپسۇسكى، ياۋروپا پارلامېنت ئەزالىرى بولسۇن، ياۋروپا كومىسسىيونى بولسۇن، ياۋروپا دۆلەتلىرى، ئامېرىكا، كانادا بىر قىسىم دۆلەتلەرنىڭ كۈچلۈك بېسىملىرىغا قارىماي، تايلاند ھۆكۈمىتى ماددىي مەنپەئەت بەدىلىگە 40 نەپەردىن ئارتۇق قېرىندىشىمىزنى خىتايغا ئۆتكۈزۈپ بەردى. بۇ خەۋەر ھەممىمىزنىڭ كۆڭلىنى بەك يېرىم قىلدى. ھەم يېرىم قىلدى دەپ يىغلاپ ئولتۇرۇشقا بولمايدۇ. بۇ خەۋەر بولغاندىن كېيىن، بۇ ھادىسە بولغاندىن كېيىن دەرھال دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرى بۇرۇن مىشەگە كېلىپ كۆرۈشكەن پارلامېنت ئەزالىرى بىلەن دەرھال ئالاقە قىلىپ، بۇ مەسىلىگە نىسبەتەن جىددىي بىر ھەرىكەت قوللىنىش مەسىلىسى ھەققىدە پائالىيەتلەرنى ئېلىپ بېرىلدى. بۇ نەتىجىدە مانا بۈگۈن، مانا 3-ئاينىڭ 12-كۈنىسى ياۋروپا پارلامېنتىنىڭ شتراسبۇرگ مەركىزىدە تايلاندتىن خىتايغا قايتۇرۇلغان 40 نەپەر ئۇيغۇرنىڭ مەسىلىسى ھەققىدە بىر قارارنى قوبۇل قىلىش ئۈچۈن بۇ قارار تاسارىسى، قارار لايىھەسى بۈگۈن ياۋروپا پارلامېنتىدا ئوتتۇرىغا قويۇلدى. ئوخشىمىغان سىياسىي پارتىيەلەردىن پارلامېنت ئەزالىرى بۇ قارارنى تونۇشتۇردى، كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ ئۇيغۇرلارنى خىتايغا قايتقاندىن كېيىن جازا لاگېرلىرىدا ئازاب ئوقۇبەتلەرگە دۇچار بولىدىغانلىقىنى، تايلاند ھۆكۈمىتىنىڭ خەلقئارا قانۇنلارغا خىلاپ ھەرىكەت قىلغانلىقىنى قاتتىق بىر تىل بىلەن تەنقىدلىگەن بۇ قارارنى تونۇشتۇردى. ھەم ئەتە بۇ قارار ياۋروپا پارلامېنتىنىڭ 700دىن ئارتۇق پارلامېنت ئەزالىرىنىڭ ئاۋازىغا قويۇلىدۇ. رەھمەت سىزگە. ھۆرمەتلىك زۇمرەتئاي ئەركىن، تايلاندتىكى ئۇيغۇرلار ھەققىدىكى قارار لايىھىسىنىڭ تونۇشتۇرۇلۇشىدا ياۋروپا پارلامېنتىدىكى ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسىنىڭ ئەزالىرىمۇ ھەم سۆز قىلدى. سىز شۇ جەرياندا ئۆزىڭىزنىڭكى ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرىڭىزدىكى ھېساباتلىرىڭىزدا شۇلارنىڭ دېگەن نوقۇل مۇھىم سۆزلىرىنى تارقاتقان بولدىڭىز. ئەمدى سىزدىن سورايدىغىنىم، بۇ تايلاندتىكى ئۇيغۇرلارنىڭكى قايتۇرۇلغاندىن كېيىنكى بۇ قارار لايىھىسىنىڭ تونۇشتۇرۇلۇشى ھەققىدىكى بۇ لايىھەنىڭكى مەزمۇنى ھەققىدە قىسقىچە توختىلىپ ئۆتكەن بولسىڭىز ۋە ئۆزىڭىزنىڭ ئىجتىمائىي ئالاقە ۋاسىتىلىرى تارقاتقانلىرىڭىزنىڭمۇ قىسقىچە بىر تەكىتلەپ ئۆتكەن بولسىڭىز، نېمىلەرنى تارقاتتىڭىز، نېمە ھەقتە توختالدىڭىز؟ بولىدۇ، رەھمەت سىزگە. بۇ تايلاندتىكى ئۇيغۇرلار ھەققىدىكى قارار لايىھىسىنىڭ ئىچىدە بۇ پارلامېنت ئەزالىرى مۇشۇ تايلاندتىن قايتۇرۇلغان 40 نەپەرلىك قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇ قانداق شەكىلدە، قانداق ۋەزىيەتتە قايتۇرۇلغانلىقىنى، نېمە، مۇشۇ لايىھەنىڭ ئىچىگە كىرگۈزدى. ئۇنىڭدىن سىرت، مۇشۇ بەزى پارلامېنت ئەزالىرى، مەسىلەن، مىريام لېكسمان، بىزنىڭ ئۇيغۇرلارنى نەچچە يىلنىڭ يا قوللاپ كېلىۋاتقان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ بىز بىر ھەيئەت 2-ئاينىڭ 10ى كەلگەن چاغدا كۆرۈشكەن. بۇ يەردە مۇشۇ 40 نەپەرلىك قېرىنداشلىرىمىزنىڭ مۇشۇ تايلاندتا 10 يىل مۇشۇ تۈرمىلەردە يېتىش جەريانىدا قانداق قانداق ناچار شارائىتلاردا ياشىغانلىقى، تۇتۇلغانلىقى ۋە بۇنىڭ مۇشۇ جەرياندىمۇ كىچىك بالىلارنىڭمۇ ۋاپات بولغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. بۇ لايىھەنىڭ ئىچىدىمۇ بار، بۇنىڭ قارىساق. ئۇنىڭدىن سىرت يەنە مۇشۇ تايلاند ھۆكۈمىتىنىڭ بۇنىڭ قايتۇرۇلغانلىقىنى، بۇ پارلامېنت ئەزالىرىمۇ مۇشۇ لايىھەگە قاتتىق نارازىلىقىنى بىلدۈرگەن ۋە ئوخشاش شەكىلدە باشقا تايلاندتىكى پارلامېنت ئەزالىرى بولسۇن، ئاكتىۋىستلار بولسۇن، مۇشۇلارنىڭمۇ ئوخشاش شەكىلدە بەزى تايلاندتىكى قانۇنلارنىڭ سەۋەبىدىن تۇتۇلغانلىقى، ئۆزىنىڭ پىكىر ئەركىنلىكىدىن مەھرۇم قىلغانلىقىنى مۇشۇنىڭ ئىچىگە كىرگۈزۈپتۇ. ئۇنىڭدىن سىرت يەنە بۇ لايىھەگە قارىساق، سەككىز ماددا ئېنىق يېزىلىپتۇ. ئەڭ ئاخىرقى نۇسخىسىدا مۇشۇ تايلاند ھۆكۈمىتىنىڭ خەلقئارا قانۇنغا بويسۇنمىغانلىقى، مۇشۇ ئۇيغۇرلارنى قايتۇرۇلغان چاغدا مۇشۇ خىتايغا قانداق، خىتايدا مۇشۇنداق قانداق ۋەزىيەتكە ئۇچرايدىغانلىقىدىن تارتىپ ۋە بولۇپمۇ مۇشۇ يەردە ئەڭ مۇھىمىسى مۇشۇ خەلقئارا مۇھاجىرلار قانۇنىغا بويسۇنمىغانلىقىنى بۇ يەردە قايتىدىن تەكرارلاپتۇ ۋە بۈگۈنكى بەزى پارلامېنت ئەزالىرىمۇ مۇشۇنى دېدى ۋە مۇشۇ ئوخشاش شەكىلدە، چۈنكى ھازىر ياۋروپا پارلامېنتتا بۇ 2-ئاينىڭ ئاخىرىدا ياۋروپا پارلامېنتىنىڭ بىر ھەيئەت، مۇشۇ پارلامېنت ھەيئىتى تايلاندقا باردى. بىز مۇشۇ ھەيئەتتىكى بىر قانچە ئادەملەر بىلەن، پارلامېنت ئەزالىرى بىلەنمۇ 2-ئايدا كەلگەن چاغدا كۆرۈشكەن ۋە بۇلاردىن بىز ئىلتىماس قىلغان مۇشۇ نۇقتىنى، ئۇيغۇرلارنىڭ، ئۇيغۇر بىزنىڭ تۇتۇلغان قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالىنى سوراڭلار ۋە ھۆكۈمەتكە بىلدۈرۈڭلار نارازىلىقىڭلارنى ۋە بۇلارنىڭ قايتۇرۇلماسلىقىنى ئىلتىماس قىلىڭلار دېگەن. بۈگۈن مۇشۇ بەزەنلىرى ئوتتۇرىغا قويدى. بۇ يەردە بۇ نۇقتا قويۇلۇپتۇ ۋە مۇشۇ تايلاند بىلەن ھازىر ياۋروپا پارلامېنتى ئەركىن سودا لايىھەسىنى مۇنازىرە قىلىۋاتقان شەكىلدە چوقۇم ئىنسان ھەقلىرىنى، بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇرلارنىڭ ئىنسان ھەقلىرىنى قوغداش ئۈچۈن بۇنى بىر ماددا كىرگۈزۈش كېرەك دەپ مۇشۇنىمۇ قايتىدىن تەكرارلىغان بولدى. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن، يەنى 12-مارت كۈنى سىلەرنىڭ دىققىتىڭلارغا فرانسىيەنىڭ يەرلىك ۋاقتى ھازىر كەچ سائەت 9دىن 40 ئۆتتى. سىلەرنىڭ دىققىتىڭلارغا بۇ پروگراممىنى جىددىي شەكىلدە سۇندۇق. دىققىتىڭلار ئەتىكى بېرىلىدىغان پروگراممىمىزدا بولسۇن. ئەتىلىككە مىشەنىڭ يەرلىك ۋاقتى چۈش سائەت 12دە بىز يۇقىرىدا توختىلىپ ئۆتكەن قارار لايىھىسىنىڭكى پارلامېنتتىن تەستىقتىن ئۆتۈش ئۈچۈن ئاۋاز قويۇلۇشى بولىدۇ. ھەممىڭلارنىڭ دىققىتىڭلار شۇ ئاۋاز قويۇلۇپ بولغاندىن كېيىنكى ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت پروگراممىمىزدا بولسۇن. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. فرانسىيەنىڭ ستراسبۇرگ شەھىرىدىن ھەممىڭلارغا ئوتلۇق سالام. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ئاللاغا ئامانەت.